اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دعا ہے رب العزت دی بارگاہ وچ، اللہ تبارک و تعالیٰ ہر مسلمان دی ٻچی دا گھر آباد تے شاد کرے۔ اور خصوصی دعا ہے رب العزت دی بارگاہ وچ ساݙے پیر بھائی حاجی فقیر غلام فرید رحمت اللہ تعالیٰ علیہ اور انہاں دے والدین دے درجات بلند فرماوے۔ سفر کافی کر کے آیا، جو حکم ہوئے دو اشعار، انشاءاللہ دو اشعار ہی پڑھ کے اپݨی حاضری مکمل کراں۔ ہک دفعہ بلند آواز دے نال درود پاک سݨے آقا دی ذات تے۔ الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. الصلاة والسلام عليك يا جد الحسن والحسين. اور جیویں جھکدے کل نمازی ہک خدا دے سامݨے، جیویں جھکدے کل نمازی ہک خدا دے سامݨے، جیویں جھکدے کل نمازی ہک خدا دے سامݨے۔ ایویں جھکدے سوہݨے سارے، ایویں جھکدے سوہݨے سارے مصطفیٰ دے سامݨے، جیویں جھکدے کل نمازی ہک خدا دے سامݨے، جیویں جھکدے کل نمازی ہک خدا دے سامݨے۔ ویکھ کے حسن محمد آپ یوسف ٻولیا، ویکھ کے حسن محمد آپ یوسف ٻولیا، کیویں چہرہ لے کے جاواں والضحیٰ دے سامݨے، کیویں چہرہ لے کے جاواں والضحیٰ دے سامݨے۔ ایویں جھکدے سوہݨے سارے مصطفیٰ دے سامݨے، جیویں جھکدے کل نمازی ہک خدا دے سامݨے۔ اے احباب ذی وقار، میری حاضری دا آخری شعر سماعت فرمائے۔ ویکھ کے ٹردا نبی نوں آکھیا انج سعدیا، ویکھ کے ٹردا نبی نوں آکھیا انج سعدیا۔ میں بھلا نہیں، تہاݙی توجہ چاہیدی ہے۔ میں سفر بڑا کر کے، میکوں حکم ہے دو شعر تے میرا آخری اشعار ہے۔ جس ٹائم اماں حلیمہ دے گھر آمنہ دا لال امت دا غمخوار نبی چلݨ پھرݨ لڳے تے اماں حلیمہ کیا آکھیا؟ توجہ ہے۔ ویکھ کے ٹردا نبی نوں آکھیا انج سعدیا، ویکھ کے ٹردا نبی نوں آکھیا انج سعدیا، سب اداواں چھپ ڳیاں تے